حضرت سلمہ ابن سہیل رحمت اللہ علیہ ارشاد فرمائنی کہ ماہ شعبان کہ ہستیں، اشیا چی نام دیگ بی؟ شہر القراء۔ اے کہ ہستیں وانوکانی ماہیں، بشرط مردم چی بوانی؟ قرآن مجیدہ بوانی۔ قرآن مجیدہ کہ ہستیں تلاوت بکا اے ماہ تہا، تاکہ وہدے کہ رمضان کہ انسان کہ ہستیں قرآن کہ ہستیں گوں آرامی سرا کہ ہستیں بوانیت۔ اے نہ یک انسانے کہ ہستیں پورئیں سالا، والعیاذ باللہ، لہتیں مردم ہا پورئیں سالا کہ ہستیں قرآن نہ واننت۔ نی وہدے کہ ماہ رمضان کہ نی قرآن وانگا کہ شروع کنت، چاری کہ ما کہ ہستیں قرآن وانگ من سرا کمکے مشکل انت۔ و ہمے وڑا حضرت عمرو ابن قیس الملائی رحمت اللہ علیہ وہدے کہ ماہ شعبان کہ ہستیں داخل بیتا تو اے اشیا کہ ہستیں وتی تجارت کہ ہستیں یل داتا، تجارت کہ ہستیں بند کتا و مصروف بیتا گوں قرآن مجید تلاوتا۔ نی ما نہ گوشاں کہ من و تو کہ ہستیں وتی کاربار یا کہ اناں ما وتی یک انسانے وتی ڈیوٹی ءَ یل بدنت، یک انسانے وتی تجارت ءَ یل بدنت۔ نہ، ما اشانی وڑا کہ ہستیں بیت نہ کنیں۔ لیکن من و تو کہ ہستاں عزیزان محترم، اے قرآن مجید تلاوت ءَ کہ ہستیں یل مدیاں۔ گیش ءَ چہ گیش من و تو کہ ہستیں کوشش بکناں، اے ماہ شعبان تہا کہ ہستیں قرآن مجید ءَ کہ ہستیں گیش ءَ چہ گیش کہ ہستیں بواننت و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنت ہم سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔